بطول شعبه ده دين كبا ده حضور اتباعه صلى الله عليه وآله وسلم. فكما تركة الصحابة الكرام صحابة الكرام چې دا اتباع وکړه بیا په صحابه کرام باندې مهر ولګېدل بیا صحابه کرام د لپاره د کامیابی سرټیفیکټ قرآن بیان کړي چې اولئک هم الراشدون اولئک هم المفلحون اولئک هم المهتدون رضي الله عنهم ورضوا عنه محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود دعوا تعرف بقرآن بيان أولئك هم المؤمنون حقا دا خلق دي جهاغا كامياب أقول دا كاميابي سرتيفيكيت ملاوز بحب رسولك بعشق رسولك باتباع رسولك